السلام علیکم دوستان عزیز، امید مونم که هر جای باشین خوش و صحتمند باشین اور بیننده چینل از ما باشین اور تمام شمره یک دفعه باز د چینل خو خوش آمدید موگیم. دوستان عزیز، از مو امی هفته لانگ ویکند بودک که اینی عموماً که استه هفته قنجغه یکشنبه از مو تعطیلی استه، مگر دوشنبه هم د اینجی پبلک هالیدی بودک، بس از او خاطر تعطیلات 3 روز شدک. بس دیگه بچه هم اسکول شی چھٹی بودک روز دوشنبه، از او خاطر مو گفتی بایی کمپینگ یک دو روز وری، بلده بچه هم بلده خود مو هم یک تبدیل هوا موشنه، تفریح موشنه دیگه. بس اینجا مو دیروز د کمپینگ آمدی دیگه، از مو که استه یک 2 گھنٹه دور استه ای جای. دوستان عزیز، دیگه مو دیروز د اینجی که رسیدی خیلی دیر شده دک، ساعتای 6 بجه شده دک. بس فل ترکی شده دک، بخاطر که د اینجی یخیا استه دیگه، روزا کوتایه، بس جلدی شاو موشنه. از او خاطر ما دیشب د اینجی ویدیو گرفته نتنیستم. دیگه امروزم دویم روز از مو استه د اینجی. دیگه لطفاً قنجغه ما تا آخر ویدیو را باشید. اور صبحانه استه دیگه، صبح تایم استه، صبحانه دریز آماده کده رهی استی. تخم ساده پخته مونی قنجغه ما کن، بخاطر که بچه تخم ساده را خوش داره، ټماټر والا از مو بچه خوش نداره. بس از خاطر گفتی خیر امروز تخم ساده پختنی مخوی. چیز؟ فایر؟ آتش نه؟ آتش تاختین. اینجی آتش تاخته ایشته، چینک هم ایشته که آو جوش کنه بلده چای. ایان. اینی هم خیمه مو استه. دیشاو مو د اینجی زیاد دیر رسیدی دیگه، ساعتای 6 بجه رسیدی که تاریک شده دک. بس از خاطر دیشاو ویدیو نتنیستم، خیلی تاریک شده دک دیگه. بس دیشاو مو بیله می گفته شی ټینټ مینټ را سخت کدی دیگه، اینا دیروز تمام آماده کدی. چای هم آماده شده اینجی بری تیبل ایشته دیگه. بس د اونجی پالوی آتش گفتی هر کس ببره بلده خو د اونجی بخوری که کم گرمم بایی، خیلی یخ استه دیگه د اینجی. اور ای کمپ سایت هم که مو آمده دی زیاد رش بوده، اموتر که د ویدیو اوش مونین دیگه. اینجی که استه ټیمای تعطیلا که استه یا لانگ ویکند، پبلک هالیدی که موشنه، کمپ سایتا پیش د پیش بوکینگ موشنه. بس مو ایم دفعه بوکینگ نکده دی، اچانک اموتر پلان شده گفتی د کمپینگ بری. روزی فرایدی اموتر تصمیم گرفتی، روزی جمعه که روزی هفته بیگای روز حرکت کنی د کمپینگ بری. بس امی یک تنها کمپ سایت را مو بلد بودی که شاید دمینجی مو اگو جای پیدا کنی دیگه. بس خوب شده که مو دیرم رسیدی ولی جای پیدا کدی. بس دمینجی مو خیمه خو ره زدی، یک دو روز وری امینجی بودی. بس اینجی هم دیگه اموتر که گفتم از خانه مو زیاد دور نیسته، 2 گھنٹه راه بودک. بس قنجغه بچه دیگه مو کوشش نی اگر بلده چند روز وری موری، 2 روز وری، چرا که خیلی کم استه، کوشش نی که سفر مو کوتاه باشد تاکه بچه زیاد اذیت نشنه اور آدم زیادتر وقت تیر کنه د کمپینگ. Wow. Ooh. عزیز، مو صبحانه را کده اینجی د پارک آمدی دیگه، بچه را د پارک یک لحظه اوردی، گفتی اینا یک لحظه د پلی گراوند بازی کنه. Ну, джем є. او چی رفت؟ بعد از که بچه د پلی گراوند د پارک یک لحظه بازی کدک، بس مو ټیمای چشت بودک دیگه، واپس سن طرف کمپ سایت مو رفتی. بس د راه یک دنه لوک آوت پوینت بودک، بس د اونجی روک شدی که زیاد خوشنما بودک، دیگه ویو شی زیاد خوب شی بودک. بس بچه د اینجی یک لحظه قنجغه آو بازی کدک، سنگ منه آو پورتو مو کدک، دیگه امونجی یک لحظه که بازی کدک، بعد از او مو واپس سن طرف کمپینگ خو آمدی. Tell me people, Mom. Yeah. Yeah. Papa always cheating. Yeah, you people always ولی بچه گیر می‌گیرن، غلطان انرژی شی. ما انرژی می‌گیرن دبل نه. انرژی می‌گیرن دبل نه، خود پورتو نه. اره، منی آو پورتو نه، نه؟ کٹ شده ایان؟ ایان قنجغه بابی خو هلپینگ کده ریه. اینجا مو آمده که چاپ جمع کنی، چاپ کته کته است، باید کت کنی، بخوری بلده آتش کدو. دیگه ایان کمک کده ریه قنجغه پدر خو. Oh no, fire! Oh no! Yeah. Oh, there's a It's on. اجاق بلده کباب داغ کدی. امشاو کباب گفتی آماده کنی. دیگه گوشت شی رم از خانه اخته کده دوم، اورده دوم. بس امشاو کباب گفتی کنی. دیگه یعنی اجاق می، اجاق کمپینگ مو استه، خیلی ریزه استه. دیگه مو خودون مو چهار نفر استه. بس امی بلده کمپینگ خوب ریزه هم استه، بلده از مو بس مونه. بس دیگه خوب استه که جای کم می‌گیره، بس خوب سبک استه دیگه. جوری درس پخته کده ری. دیگه د بری ازو دیگ هم چیز استه، مکرانی دیشاونه مو استه. دیشاو مکرانی جور کدوم. بس کم منده ده، کم را گرم کده ری استه. یالی هم دری سامانا را جمع کده ری استه که واپس سن طرف خانه موری. دیگه روزی دوشنبه استه، دیگه آخری روزی تعطیلی استه، صبح باز اسکولا شروع مشنه. خانم که میمادی، د رای مو یک دنه ویلی بودک د نامی فرگسن ویلی. بس خیلی خوشنما بوده، خوشنما ویو داشتک. بس مو دمینجی یک لحظه تا شدی، کم ویدیو کدوم، بس عکس مکس گرفتی، بعد از او سن طرفی خانه روانه شدی.